دلوش، دلوش من آتکوں۔ اوڑے واہ، وشدل واہ، اوڑے منی واجہ سنگت۔ ہاں۔ وشدل۔ دلوش، من گپی جستاں مگر۔ مغربی ملکاں ہمے گپ ءَ جننت کہ اگر تو شرتریں زندگی لوٹیت یا زندگ بئیگ لوٹیت، کدی نہ کدی وتارا جنگل ءَ دور چہ مردم و شہر و یدگر وگراں سر بکن۔ واقعی دلوش، جنکے 18 سال، 20 سال انت، وت تہنا یا لہتے کچکی گون انت، ماہے 2، 3 ماہ تک تہنا یک نقشہ ای گون انت و برو۔ یک بعضی ملک آپ ہا، ماہیگ مچ انت۔ من برے برے ہمے خیال کناں کہ کسانیں دماغ ءَ اگاں مارا ہنچین جاگہ بوتین ات کہ ما وتی ملک ءَ ہپتگے نہ، 2 ہپتہ بچکارتین تہنکا۔ کوہ ڈوکے کورے۔ کلندر بگی مردم ءَ ترن کشیت۔ اگہ ترن مکشیت، شدی کشیت۔ اگہ شدی مکشیت، وتی براس و بلوچ و دز و ڈونگ و یدگر و آدگری کشت۔ ہو۔ دلوش، نزاناں پرچے پہ ما ہر چیز چو پہ عذابی۔ مئے بزگیں بلوچی گناہ چی انت؟ ترگ ءَ تو بل، ہپتگی و ماہی کوہ ڈوکاں مئے مہلوک روچاں لوگا وتی دلش لاپا نہ انت۔ تو بل کہ شپ بہ بیت، کجام مزنیں شہر بہ بیت یا مزن راہ بہ بیت، آ مدام ہمے ترس ءَ گار انت کہ باریں چی بہ بیت۔ ہو، مہلوک ہم بزگ انت، ہر چونیں جنجال ہم بیت۔ دلوش، ہمے کہ مردم لوگی توکا دلی لاپا نہ انت، من ہمے ہیال کپتوں مرچی ہمے حال و بوٹ و عکس ترگ انت کہ پنجگور ءَ معصومیں چکے باریں 6، 7 سال بہ بی مہ بی، جنگ و کشگ و عام چونیں کشگ۔ اے بے اسلامیں پاکستان کہ نام اسلامی سر انت، تنیدی چونت رندا لاہور و اسلام آباد ءَ بمب پٹتگ، چیزے ساعت ءَ رند درستش گپتگ انت۔ دلوش، ماہے کساس بلکیں بہ بیت کہ جوانیں کسانیں بچکے باریں 15، 16 سال، 14 سال، کئے بزان کہ آئی لاپ و سینگ و پاد و دست پر اتنت چہ بمبا، ٹی این ٹی و یدگر آدگر۔ پیش چشی کہ پارٹی نہ سرش گپتگ، آ ڈرائیور کہ آری برتگ، آری گرگ بیتگ، ہمائی کہ شری اڈ کتگ، آری ہم گپتگ و یدگر و آدگر درو گپتگ انت و اے ٹی وی و اخبار مزنی نے۔ ہو، پچی کہ آ پٹنگ کنوک زاننت کہ کئے چک انت، کئے مزن کتگ، رودینتگ۔ و پہ وتی ڈڈی ءَ مزنی ءَ اے چیزاں ہم پیش دارنت۔ بلے اے 20، 30 سال توکا اگہ باز دیر مرویں، 61 بلوچ کوئٹہ ءَ بمب پٹت و کشگ بوت۔ ہم کجام نوجوانیں بلوچ؟ چہ شپ بگوزیں تنیدی دہان، نہ یک، دو، چار، پنچ، دہانی چوشیں حادثہ بوتہ، 20 سال، 30 سال کہ تہنی معلوم نہ، اطلاعات، معلومات نہ بلوچستان توکا البت۔ شما اندازہ بجنید کہ یک 67 سالگیں معصوم بے گناہیں چکے چہ لوگے دپا۔ نو حال تو ڈنا بروید، ما گوشیں کہ یکے نزان، واللہ من چشیں گال لبز نیست من کارمرز بکنم۔ بہترین ایرجیگی بکنم۔ انکہ بژن، انکہ افسوس گپ۔ وشدل و دلوش بات۔